اے مہینہ مکدے، اے سال دا آخری مہینہ، اسلامی سال دا، عربی سال دا آخری مہینہ ہے اے ذوالحجہ۔ ایں آخری مہینے اچ قربانیاں ہن، ولا اڳوں نواں سال شروع تھیندے، نواں سال محرم الحرام۔ اوندی پہلی تاریخ کوں نبی سئیں دا سسر اور او جوان جیڑھا زمین تے کھڑ کے جیڑھی صلاح چا ݙیوے، اللہ عرش توں قرآن بݨا بݨا بھیجیندے۔ واہ واہ، سبحان اللہ، بے شک۔ دنیا فاروق اعظم دے ناں نال ڄاݨدی ہے۔ سبحان۔ یوم شہادت ہے، محرم الحرام دی پہلی تاریخ۔ سبحان اللہ۔ ولا ایں محرم الحرام دی 10 کوں سارے ڄاݨدے ہو، نبی سئیں دا او نواسہ جیندے ہونٹ نبی سئیں اتنی دفعہ چوسے جو لوگ اے تاں ڳݨ سڳدن جو نبی سئیں حجر اسود دا بوسہ کتنی دفعہ گھدا۔ اے شاید ڳݨیا ہوسی لوگیں، اے کوئی نہ ڳݨ سڳیا ہوسی جو نبی سئیں حسین دے ہونٹ کتنی دفعہ چوسے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اوندا یوم شہادت ولا محرم دی 10۔ اساں سارے دے غلام لوگ ہیں۔ بے شک۔ سارے دے نوکر ہیں۔ کردار اور عمل دے اعتبار نال ضرور کمزور ہیں، لیکن عشق اور محبت دے اعتبار نال اساں سارے نال رکھیندے ہیں، ساݙے سینے الحمدللہ آباد ہیں محبت نال۔ اور اساں سمجھدے ہیں او سینہ ویران ہے جیڑھا سینے اچ انہاں لوگاں دی محبت کوئی نہیں۔ بے شک۔ میکوں اتھاؤں فرمان تھئے، کہیں دوست نے فون کیتے اتھاؤں کل پتہ نہیں یا پرسوں، کہ ساکوں تساں حضرت علی دی شان سݨاوݨی ہے تے حضرت حسین دی شہادت سݨاوݨی۔ ہݨ اے سیزن دے اعتبار نال حالی چلدیاں پئن حضرت عثمان دی شہادت دے تقریراں اڄ کل میں کرینداں، ٻئے حضرات وی کریندن۔ اور اڳوں ول حضرت عمر دی شہادت کھڑی ہے، ولا حضرت حسین دی شہادت ہے۔ لیکن ساݙے ول اکھیں دا نور ہن، دل دا سرور ہن سارے۔ بے شک۔ اساں جیندا جیندا جیڑھے خوشبو پھل دی گھنوں، اوہا مزیدار۔ اللہ نے شان ݙتی ہے اپݨے نبی دے صدقے ہر کہیں کوں۔ اے نقطہ ذہن وچ رکھائے۔ شان دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ اساں سارے جتی ٻیٹھے ہیں، ساݙیاں کئی کئی حیثیتاں ہن۔ ہک خاندانی اعتبار نال، پیدائش دے اعتبار نال ساݙی ہک حیثیت ہے۔ ولا اڳوں تھی کے کوئی ڈاکٹر بݨ ڳئے، کوئی انجینئر بݨ ڳئے، کوئی اڳوں افسر بݨ ڳئے، کوئی اڳوں استاد بݨ ڳئے، او ول ہک ٻئی حیثیت اضافی بݨ ویندی ہے۔ ایویں کوئی ہک رتبہ ایجھا ہوندے، ہر بندے کوں اللہ نصیب کریندے، جیڑھے رتبے دی وجہ نال اللہ عزت آسمان کنے اچی کر ݙیندے۔ سبحان اللہ۔ اے جیڑھے عزت والے لوگ ہن، انہیں سارے دی عزت دا منڈھ، عزت دا محور تے مرکز، منبع محمد رسول اللہ دی ذات۔ سبحان اللہ۔ بے شک۔ ہر کہیں کوں ملی ہے۔ واہ واہ واہ۔ تساں عزت والے کہیں بندے دی عزت دا پیرا چا چاہو نا، آبرو دا، مقام دا، وقار دا پیرا چاہو، تے ݙیکھو ݙیکھا کتھوں پیا آندے۔ پیرا چاہو نا، اے سارا پاݨی جیڑھا آیا کھڑے انہیں کسیاں نالیاں وچ، انہیں پاݨی دا پیرا چاہو۔ او ساری اے نہر، ولا نہر کولوں وت اڳوں مظفر گڑھ کینال، وت مظفر گڑھ کینال کولوں وت دریائے سندھ، ول دریائے سندھ کوں پستے چاہو، ول اٹک کولوں اتوں پہاڑاں توں لہندے پئن۔ او اتوں سیاچین گلیشیئر کولوں ٹردا پئے، ایں پاݨی دا پیرا چاہو، ولا اتوں آسمانیں توں لہندا پئے، اللہ اتوں اتریندا کھڑے برف دے ذریعے۔ واہ، واہ، واہ۔ اللہ دا اے نظام ہے، ایں پاݨی دا پیرا چاہو تاں کتھائیں نہ کتھائیں ایندا منڈھ ویسی پیا۔ جیویں ایں پاݨی دا پیرا چاتے سے تے کتھاؤں ایندا منڈھ لبھ پئے، ایویں اوں پرنالے دا پاݨی دا پیرا چاؤ جیڑھا سینے رنگیندے ویندا، او پیرا ہی محمد رسول اللہ دے سینے تک پڄیسی۔ سبحان اللہ، بے شک۔ انہیں سارے کوں عزتاں اتھاؤں ملین۔ بے شک۔ عزت ملݨ دی کوئی نہ کوئی وجہ ہے۔ سیدنا علی المرتضیٰ دی عزت وی حضور دے سوتر ہووݨ دی وجہ توں نہیں۔ ڳالھ کوں ذہن وچ رکھائے۔ اٻاہل نہیں کریندی، اٻاہل نہیں کریندی، ڳالھ کوں چنڳی طرح سمجھیندے۔ حضرت علی المرتضیٰ حضور سئیں دے سوتر تھیندن، چاچا زاد بھائی ہن۔ تے حضور سئیں دے سوتر جہنم وچ ڳئے پئے۔ بے شک ڳئے۔ حضور سئیں دے سوتر او جہنم دے اسفل سافلین وچ ڳئے پئے۔ بے شک۔ خاندان دے اعتبار نال او ہی گھٹ کائنی، قریشی ہن۔ بے شک۔ نجیب الطرفین ہن۔ خود حضرت علی دے بھرا ٻئے ترائے ہن۔ اے چار بھرا ہن حضرت علی دے، حضرت علی چوتھے ہن۔ ٻنہیں تریں دی اے جیڑھی شان کائنی، کݙہیں غور کیتے وے؟ شان ہے ٻنہاں دی وی ݙو ترئیں دی ہے۔ ہک تاں صرف غیر مسلم فوت تھی ڳئے، حضرت علی دا بھرا، اوندا کوئی ناں تھاں ہے، سوتر تاں ہووی ہے۔ ماء ہکا، پیو ہکو، کافر مر ڳئے، مسلمان ہی نہیں تھیا۔ اوندی کیا اوقات ہے، بھاویں او کوئی ہووے؟ کوئی اوقات۔ نجیب الطرفین تاں او وی ہے، حضرت فاطمہ بنت اسد وچوں ہے اور جناب ابو طالب وچوں ہے، اور حضرت علی کنے 40 سال وݙا ہے عمر ہے، 40 سال حضرت علی کنے وݙا ہے، لیکن جہنم ڳیا پیا۔ کیوں؟ او نبی سئیں دی غلامی کر۔ معلوم تھیا عزت ملدی ہے پیغمبر دی غلامی نال۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ رشتہ داری نال نہیں ملدی۔ صرف رشتہ دار ہووݨا کافی نہیں۔ نہیں، پیغمبر دی غلامی شرط ہے۔ بے شک۔ حیدر کرار کوں اے جیݙی عزت ملی ہے جو عرش ہی جھکا ہے، علی اچا ہے۔ واہ واہ، بے شک۔ اے سنی دا ایمان ہے جو علی المرتضیٰ کنے آسمان جھکے ہن، علی اچا ہے۔ بے شک، سبحان اللہ۔ اے اچا جو ہے، کیوں اچا ہے؟ واہ واہ۔ سوتر ہووݨ دی وجہ توں اچا ہے یا نبی دا غلام ہووݨ دی وجہ توں؟ غلام ہووݨ دی وجہ۔ پیغمبر دی غلامی جیڑھا کریسی، اوہو اچا تھیندا ویسی۔ بے شک، بے شک۔ حضور سئیں دے سوتر ہن ابو لہب دے پتر وی۔ حضور سئیں دے سوتر ہن۔ ابو لہب سکا چاچا ہے، وترایا تاں نہیں۔ سکا ہے۔ اوہ قریشی ہے، اوہ معزز گھراݨا ہے، اوہ کجھ ہے سارا کجھ۔ لیکن حضور صلی اللہ علیہ وسلم اپݨے انہیں سوتریں چوں ہک کوں اپݨی مبارک زبان نال فرمایا، اچھا تیں میرا دل ݙکھائے، حضور کوں دھی تے فضیحتاں ݙیکھݨ۔ کوئی بدبخت ہے سوتر۔ حضور فرمایا، اچھا ونڄ، اللہ تیکوں اپݨے کتیں چوں تیݙے اتے ہک کتا مسلط کرے۔ اللہ اکبر۔ حضور صلی اللہ علیہ وسلم دا ایہو فرماوݨ ہا، اوندی بربادی دے سامان آسمان توں لہہ پئے۔ اللہ دے پیغمبر دی وجہ توں عزتاں ملدن۔ غربت دا اے حال ہے، حال ہے حضرت علی دا۔ یہودیاں دی مزدوری کریندے، یہودیاں دے ونڄ کے باغ پلیندے، اتھوں ستوں جو ملدن تے ٻالاں کوں ݙیندے۔ اتنا غریب علی، لیکن شان اے ہے، ہائے ہائے، واہ واہ۔ شان اے ہے، میں آہداں دنیا وما فیہا گھٹ ہے، علی ودھ ہے۔ بے شک، واہ واہ۔ ساری زمین اور زمین وچ جیڑھا کجھ ہے، اے سارے کجھ تولوں تاں علی زیادہ ہے۔ بے شک۔ اللہ شان ݙتی ہے، کیوں ݙتی ہے؟ ایں واسطے ݙتی ہے جو ایں حضور دا دل اتنا خوش کیتے، ہر موقع تے کیتے، حضور اشارہ کیتے، علی پئے ڳئے۔ واہ واہ۔ حیدر کرار دی صرف خیبر نہ پڑھی کر، حیدر کرار جتھاں ہی ڳئے پیا، رب ایکوں عزتاں عطا کیتن۔ علی جتھاں لڳا ڳئے، اللہ ایکوں عزتاں عطا کیتن۔ اور ہک ݙینہوار حضور صلی اللہ علیہ وسلم دا اے محب، حضور دا عاشق علی المرتضیٰ، اللہ دا مومن بندہ ہے، خدا نہیں، علی اللہ دا بندہ ہے، اللہ دا پاک باز بندہ ہے۔ او بندہ جیڑھا زمین دے سینے تے ٹرے، زمین دا سینہ ٹھردا ونڄے۔ واہ واہ۔ او بندہ ہے علی۔ واہ واہ۔ حضور صلی اللہ علیہ وسلم دا اے بھرا حیدر کرار جیکوں سݙیندن۔ اے ہک ݙینہوار ایندے دروازے تے ہک جوان آئے عربی۔ اچھا، اے ݙسو، ٹائم 9 دا ہے، ختم تاں 9 the time ہے۔ جی، جی۔ ولا تاں میں چھڑیندا، میں ڳالھ کوئی تاں نہیں میری ڳالھ۔ جی۔ جی سر۔ تساں خطاب فرمائی رکھو، انہیں آکھیا۔ نہ، نہ، یہ ٹھیک نہیں۔ 10 وڄے۔ جنازہ ہے، 10 وڄے۔ 10 منٹ۔ 10 منٹ تک کر گھنو۔ جی؟ 10 منٹ تک۔ 9 وڄ کے 10 منٹ۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ ہک جوان ہے حیدر کرار دے دروازے تے۔ اے سید ہی نہیں، میں سید دی تیکوں رہن سہن سݨاوݨا چاہنا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ اوں آواز ݙتی، حضرت حسین ٻاہر آئے۔ آ کے ݙیکھن تاں ہک جوان ہے، ادھیڑ عمر بندہ ہے، تھکاوٹ دے آثار اوندے چہرے کولوں ظاہر ہن، بھئی ٻہوں پندھ کیتی ودے۔ معلوم تھیندے وضع قطع کولوں، کپڑے کولوں، پسینے کولوں، لباس کولوں، شکل و صورت کولوں معلوم تھیندے پندھ ماری ودے لمبا۔ کھڑے تھئے سامݨے، جی بابا۔ اوں آکھے، میݙا ہک اٹھ ہا، ٻچیں دی روزی دا ذریعہ ہا او اٹھ۔ جنگل وچوں لکڑیں کٹ کے لݙ آݨا وی، شہریں وچ وچیݨا وی، وستیں وچ وچیݨا، ٻالیں دی روزی ہئی۔ میݙا اٹھ ڈھہہ پئے۔ میݙے ٻچے بکھے ہن۔ اللہ۔ میں امیر المومنین علی کوں ملݨا چاہنا تے اٹھ منگدا، بیت المال جو اٹھ عطا کریں تاکہ میݙے ٻچیں دی روزی تھیوے۔ اللہ، اللہ۔ حضرت حسین نے فرمایا، بابا توں حجرے وچ ٻہہ، پہلے چنڳی طرح توں رڄ کے روٹی کھا، میکوں لڳدے توں ٻہوں بکھا ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہترین بھنا ہویا گوشت حضرت حسین سارا کھاݨا چا اپݨے سامݨے رکھے نے۔ اوں ہݨ جیلے کھاݨا ݙٹھے، اتنا ودھایا بہترین کھاݨا، اوں آکھے، بھئی ڳالھ اے ہے کہ تہاݙی مسجد وچ میں ݙٹھے نا، ہک فقیر ٻیٹھے مسکین، او سکے ٹکڑے پسا پسا پاݨی وچ کھاندا ٻیٹھے۔ اوکوں سݙو چا، او میݙے کٹھے روٹی کھاوے۔ اے ٻہوں ساری روٹی ہے، تساں جیڑھی چا ہے، میں کدھرے، تہاݙی مسجد میں ݙٹھے نا، حضرت حسین کوں پیا آہدے۔ ایں تہاݙی مسجد ݙٹھے نا، او سکی روٹی کوں تھوڑا جیہا ٹکڑے کوں ٻوڑ پاندے، تھوڑی دیر کجھ نرم تھی آندے تے اوکوں کھاندا ٻیٹھے۔ اوکوں سݙو چا اتھائیں میݙے کٹھے کھاوے۔ حضرت حسین فرمایا، بابا توں اوکوں چھوڑ۔ اے ویسے شرعاً وی جائز کائنی جو مہمان ٻئے کوں دعوت ݙیوے۔ اے دعوت دی اجازت کوئی نہیں۔ او میزبان جیکوں ݙیوے آپ ݙیوے۔ کہیں کوں ݙیوے ٹھیک ہے، نہ تاں تیکوں روٹی ݙتی سی توں اپݨی کھا۔ توں جو ٻنہاں کوں جگریں، نہ توں رڄسیں نہ او رڄسن، خبر انہاں کول ٻیا انتظام ہے یا کائنی۔ توں نہ سݙ۔ تیکوں جیڑھی روٹی ملی ہے توں مہمان ہے، بس توں کھا۔ ایک شرعی مسئلہ ہی جو ہے۔ حضرت حسین فرمایا، بابا توں کھا، توں اوکوں چھوڑ فقیر کوں۔ او بندہ ضد کر ڳئے۔ اے ٻڈھڑے اڑن نہ شالا۔ اڑ ڳئے، آکھے سئیں اوکوں سݙیسو ٹھیک نہ، میں بابا کھاندا۔ ہݨ سید دے دروازے توں لوگ بکھے ونڄن یا روٹی کھا کے کوئی نہ ونڄے، ایجھی تاں مثال ہی کائنی ہوندی۔ حضرت حسین مجبور تھی ڳئن، اوئے بابا کھا، اوئے بابا کھا، او آکھے بس اوکوں سݙو تے میں کھاواں۔ مجبور تھی کے حضرت حسین فرمائے، اوئے اللہ دا بندہ، مجبور کر ݙتے، تیکوں ڳالھ اصلی ݙسݨی پئے ڳئی ہے۔ اوئے اوہو جیڑھا فقیر مسکین ٻیٹھے، میݙا ابا علی ہے۔ اے میݙا ابا علی ہے، او نہ کھاسی، او نہیں کھاندا ہوندا ایجھاں روٹیاں، ایجھے بھنے ہوئے گوشت نہیں کھاندا او۔ او آہدے خبر ہے میݙے نبی دی امت کوں سکیاں روٹیاں ہی ملدن یا نہیں ملدیاں۔ میکوں تاں ایہے سکیاں ملدیاں پئن۔ او ایہے سکی کھاندا ہوندے۔ توں روٹی رڄ کے کھا گھن، تیکوں اٹھ عطا کریسی، آپ روٹی سکی کھاندا رہے۔ اللہ، اللہ اکبر۔ اے سید ہی نہیں، تیݙا سید نہ بھیݙ چھوڑی اس تیݙے در تے نہ ٻکری۔ اے سید نہیں جیڑھے گݙھے تے چڑھ کے منہ اگھاڑن۔ سید پیندا نہیں ودا ہوندا، سید عطا کریندا ہوندا۔ واہ واہ۔ ہݨ سید کولوں ہک ہک روٹی جو ہووے نا، تے روزہ کھولݨے سی، سید عطا کر ݙیندا ہوندے۔ رب ولا اپݨی قدرت وچوں جیویں ݙیندا ہوندے، اوکوں ݙیندا ہوندے۔ اے سید ہی نہیں۔ اے ݙیکھ، کربلا والی دیوار۔ ہائے ہائے۔ کیا بات۔ حر دی دھی، حر۔ دشمن، پروں جیڑھا سنبھالی کھڑا ہا معرکہ۔ ابن زیاد دی فوج دا کمانڈر حر بن یزید۔ اوندی ٻچی، چھوٹی معصوم ٻچی، انہیں خیمے چوں نکل کے ٹردی ٹردی، بھولی ٻچی، نادان، ایویں بھئی ݙیکھوں سہی، او پرلیاں دے خیمے چ وڑ ڳئی ہے، حضرت حسین دے خیمے چ۔ ہائے ہائے۔ نبی دے خاندان دے خیمے، دشمن دی دھی وڑ ڳئی ہے۔ حر دی ٻچی۔ اے سیدیں دی سخاوت ݙسیندا پیاں۔ سبحان اللہ۔ دشمن دی دھی ہے، وڑ آئی ہے۔ جناب زینب نے پچھے، بیٹا کیندی دھی ہیں؟ آکھے سئیں میں اݙو جیڑھا کمانڈر ہے نا تہاݙا مخالف، میں اوندی دھی ہاں۔ اللہ اکبر۔ حضرت زینب نے سینے نال لایا۔ فرمایا، میری دھی میرے در تے ٹر کے آئی ہے تے آئی ایجھی جا تے ہے جتھاں ساݙے گھر تے پاݨی وی کائنی۔ ہائے ہائے۔ میں تیکوں کیا کھواواں پلاواں؟ ساݙے گھر تاں روٹی وی کائنی، پاݨی وی کائنی، توں ٹر آئیں، توں مدینے آویں آ، تیکوں محمد دی سخاوت ݙکھاواں۔ سبحان اللہ۔ اڄ توں ایجھے موقع تے میرے کول آئی کھڑی ہیں، جتھاں میرے کول پاݨی دا گھٹ ہی تیکوں پلاوݨ واسطے کوئی نہیں۔ حضرت سکینہ دے ݙو ݙو چیلکاں ہن، ہک ہک لہا کے اوکوں پوا کے آکھے سئیں میرے کول ایہا کجھ ہیوی، ٻئی میرے کول کئی شے نہیں، تے خالی اساں ولیندے کائنی سے ہوندے۔ اللہ، اللہ۔ نبی دا خاندان ہی، اے پیغمبر دا خاندان ہے، مرے عطا کرݨ ودا، اے پیندا نہیں ودا ہوندا سید۔ سید جیڑھا پیندا ودے، ݙو نمبر سید۔ بے شک۔ سید سخی ہوندا۔ بے شک۔ سید عطا کریندا ودا۔ بے شک۔ سید لٹیندا نہیں ودا ہوندا، پٹیندا نہیں ودا ہوندا ایویں ہک ہک کوں۔ سید ہے، اور اے اتھوں آئی ہے چیلکاں پا کے۔ تے شام کوں حر پچھے ایندے کولوں، کݙے ڳئی ہاویں توں؟ آکھیس، میں انہیں خیمے وچ۔ اوتری تیکوں کیویں مار نہیں نہ گھتیا، او تاں دشمن دے خیمے ہن، توں انہیں دے ہتھ آ ڳئی ہیں، تیکوں مار نہیں نہ گھتیا؟ آکھیس، ابو ایویں نہ آکھ، ایویں نہ آکھ۔ میکوں جیڑھا انہیں خیمے وچ پیار ملے، میکوں رب دی قسم اپݨی اماں دی جھولی وچ کݙہیں ہو۔ اللہ۔ اے جملے سݨین تے حر دے اتے اثر تھیا۔ حر ولا آئے، حضرت حسین دے کنے پرے کھڑ کے آکھیس، نبی دا نواسا، جے میں معافی منگاں چا میکوں مل پوسی؟ اللہ۔ جے میں اڄ وی معافی منگاں چا میکوں معافی مل پوسی؟ حضرت حسین نے فرمائے، میں تاں اوں مصطفیٰ دا نواسا ہاں، جئیں حضرت حمزہ دے قاتل کوں معاف کر ݙتا ہا، جئیں اپݨے اتے پتھر مارݨ والے کوں معاف کر ݙتا ہا، جئیں پوری زندگی رنجاوݨ تے ستاوݨ والے کوں معاف کر ݙتا، جئیں زنیرہ دا ݙوہیں اکھیں کڈھ گھنݨ والے کوں معاف کر ݙتا ہا، ہائے۔ اوئے جئیں سمیہ کوں ݙو لخت کر ݙیوݨ والے کوں معاف کر ݙتا ہا۔ ساݙے خاندان وچ تاں معاف کرݨ دی روایت ہے۔ توں اگر آسیں تاں میں تیکوں معاف کر ݙتے۔ میݙا رب وی معاف کرݨ دا شوقین ہے۔ میݙے اللہ کوں معافی دی شوق ہے۔ حر بن یزید کندھے وچ ڈھٹھا، اے نبی دے خاندان دا اخلاق ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رات کوں میں ہݨ یکا شہادت نہیں پڑھ سڳدا۔ اے ݙاہویں دی رات ہے۔ حضرت حسین اپݨے ساتھیاں کوں سݙے، یقین تھی ڳئے نے، اے لوگ میکوں نہیں چھوڑنا چاہندے، میکوں شہید کر ݙیوݨا چاہندے۔ حضرت حسین اے نہیں فرمائے، تہاݙی ساݙی کوئی لڑائی نہیں، میرا اختلاف یزید نال ہے۔ تساں راستے وچ میرے نال کیوں لڑدے ہو؟ تساں میرے نال جلو، یزید کول جلدے ہیں، ݙیکھاں او حق تے ہے، میں حق تے ہاں، تساں موقف میرے سݨو، میرے سݨو، جلو یزید کول ونڄ۔ لیکن انہیں آکھے، متاں یزید تے انہاں دی کوئی انڈرسٹینڈنگ تھی ونڄے تاں ساݙے بچیاں۔ ہائے ہائے ہائے، استغفر اللہ۔ انہیں راستے وچ ظالم نے۔ استغفر اللہ، استغفر۔ حضرت حسین نے اپݨے ساتھیاں رفقا کوں سݙ کے انہاں کوں فرمایا، یار ڳالھ سݨو، اے ظالم میکوں شہید کرݨا چاہندن، میرے خون دے پیاسے تھی ڳئے۔ میں تہہ دل نال تساں سارے کوں اجازت ݙیندا پیاں، اے انہاں نال، انہاں دی پیاس میرے خون نال بجھ ویسی۔ تہاکوں کجھ نہ آکھسن، تساں اندھارے دا فائدہ اٹھیندے ہوئے سارے نکل ونڄو، جان بچاؤ۔ اللہ۔ میں شہید تھیوݨے، اونویں وی تھیوݨے، اونویں وی تھیوݨے۔ اللہ نے میرے واسطے موت، مرنا تاں ہر کہیں ہے نا، بہترین موت ہی رب نے رکھݨی ہے نا حسین واسطے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ مر ہر کہیں ونڄݨے، مر ہر کہیں ونڄݨے۔ تے حسین دے ݙا دی جیڑھی موت ہے، اوہی ݙیوݨی ہے نا۔ سبحان اللہ، واہ، بے شک۔ حسین کوں ٹھاندی شہادت ہے، بسترے تے ایڑیاں رگڑ کے مر ونڄݨا حسین دی شان کائنا ہئی۔ حسین دی شان ہی اوہا موت ہئی، جیویں زندگی سب توں اعلیٰ ݙیوݨی ہئی، رب نے اوویں موت وی حسین کوں سب توں اعلیٰ ݙیوݨی۔ بے شک۔ حضرت حسین نے فرمائے، تساں لڳے ونڄو۔ ایہ جملے آکھݨ آ تے حضور سئیں دا ہک غلام، حضور دا صحابی حبیب بن مظاہر رضی اللہ عنہ، ایندے نیر جاری تھی ڳئے۔ آکھیس، حسین، میکوں توں ایویں آہدیں، ساکوں ایویں آہدیں، تیکوں چھوڑ کے لڳے ونڄوں۔ ہائے۔ اے لفظ آکھݨ کنے ہاں تلوار ہی ساݙے اپݨے ہتھ نال گردناں لہا چا۔ تیکوں چھوڑ کے ونڄوں۔ مرݨا ہر کہیں ہے، مر ہر کہیں ونڄݨے۔ تیکوں ایں مشکل وقت اچ کربلا دے ایں صحرا وچ تیکوں چھوڑ کے اساں اڄ جاناں بچا کے ونڄوں، ولا وی تاں مر ونڄݨے۔ میں محمد رسول اللہ دی کچہری اچ کیا جواب؟ اللہ اکبر۔ اساں تیکوں چھوڑ کے کیویں ونڄوں؟ اساں تیکوں چھوڑ کے نہیں ونڄ سڳدے۔ ہائے ہائے، جیلے حضرت حبیب بن مظاہر نے یہ جملے فرمائے، حضرت حسین نے فرمائے، حبیب، ول اگر توں اے سوچیندا پئیں تاں ول ہک قدم ہی پچھتے نہ تھیویں۔ اے نبی دے خاندان دی شان کوئی نہیں۔ اساں اگرچہ لڑݨ واسطے اتھاں نہ آئے ہاسے، انہیں ظالم خط لکھ کے ساکوں سݙوائے، انہیں خود ساکوں سݙوائے، اساں لڑائی دی تیاری کر کے نہ آئے ہاسے، لیکن ہݨ اے مومن دی شان کائنی جو مومن جھک ونڄے، اساں ول مرسوں لڑ لڑ کے تاکہ شہید دے صحیح معنی زمرے وچ آ ونڄے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور ول آ ٻیٹھن حضور سئیں اپݨے ازواج کوں، اپݨے مستورات کوں سݙن۔ حضرت حسین نے اپݨی مستورات کوں سݙ کے انہاں کوں فرمائے نے، زینب اپݨی بھیݨ کوں فرمائے، تیکوں یاد ہے نا، جݙوں ساݙی اماں دا آخری ٹائم آیا ہا، تے ابے علی کوں آکھیا سی، علی، میݙے اتے چھیکڑی وفا ایہا کریں، میݙا جنازہ رات کوں چوائے، ݙینہہ کوں نہ چوائے۔ یاد ہی زینب؟ جی ہاں۔ پتہ ہی نہیں اماں اے ڳالھ کیوں آکھی ہئی۔ اماں ایں ڳالھوں آکھی ہئی جو ݙینہہ چٹا ہے، میݙے کفن والی چادر تے غیر محرم دی دید نہ پوے۔ اللہ اکبر۔ یاد ہی، اساں ماء دے پتر ہیں، بھیݨ کوں۔